السلام علیکم میرے دوستو، اللہ پاک تہاکوں سلامت رکھے اور خوش ہوسو، ٹھیک ہوسو۔ میں تہاݙا دوست نیاز مند ولاگر ہاں۔ اڄ اساں آئے ہاں، جیویں لوک خزانہ کڈھیندے نا، اساں خزانے والی کار، اساں اتھاں ݙٹھے ہک منڈی۔ میں سویرے نال ہی نال پھردا کھڑا، سویرے تقریباً نماز ویلے تے میݙے حالات ݙیکھو تاں پتھر پاݨی تھی ڳیا، اڄاں نکتا کائنی۔ اے کوئی منڈی نہیں، کوئی خدا دا بھلا ہے، نہیں اتھاں کوں دفن کر ݙتے۔ سوہݨا سئیں، ساݙے چینل تے پہلی دفعہ چینل کوں سبسکرائب کریسو، تہاݙی محبت آ، میں شکر گزار ہاں تہاݙے۔ اڄ جیڑھے ٹریکٹر ساݙے کم کریندے پئے، اتھاں بند بݨیندے پئے، تہاکوں اے وی ݙکھا سڳدے ہیں اساں۔ ہر لا رہے ویسو، تہاݙی محبت آ، ویڈیو کوں ٹوٹل ݙیکھسو، ویڈیو کوں سکپ نہ کریسو، تہاݙی محبت آ، میں تہاݙا شکر گزار۔ سوہݨا سئیں، اساں کم چالو کریندے ہیں، کیوں جو اݙو ݙینہہ گرم تھیندا پیا۔ سوہݨا سئیں، زندگی دے اتے اڄݨ ہیلپ والے انسان ودن تھے، کیوں جو ݙینہہ رات تھیندا پئے اور رات ݙینہہ تھیندا پئے۔ ایں جوان دا مہربانی۔ تے آکھے سوہݨا سئیں توں عذاب نہ کھا، اساں تیکوں کڈھ ݙیسوں منڈی۔ ٹریکٹر چھک تے آ ڳئے، ایندے محبتاں، ایندے شکر گزار ہیں اساں۔